مجيري، تو مون کي ٻڌايو ڪونه ته دنبي جا پئسا گهڻا ٿيا؟ آفيسر، ڪمال ٿو ڪرين، هاڻي مان توکان دنبي جا پئسا وٺندس. اها ڳالهه غلط آهي مجيري، شرط اهو هيو ته جيڪو هارائيندو اهو ئي دنبو کارائيندو. ڪيئن ٽٻا، اها ڳالهه صحيح آهي نه؟ آفيسر، ڳالهه ته اها ٿيل هئي، پر پاڻ ڄاڻيو، مان ڪجهه به نه چوندس. ٽٻا، توکي حق جي ڳالهه ڪرڻي آهي. هارايو مون ۽ پئسا وري مجيري ڀري، توکي حق جي ڳالهه ڪرڻي آهي. اها ناانصافي ٿيڻ مان ڪڏهن به ڪونه ڏيندس. جي حق جي ڳالهه ڪجي ته توهان مهمان آهيو، اسان جو اهو رواج نه آهي ته مهمان کان خرچ ڪرائجي. اها الڳ ڳالهه آهي ته توهان مهمان کان پئسا خرچ ناهيو ڪرائيندا، پر هي ته شرط جي ڳالهه آهي نه. پوء جڏهن مون هارايو آ ته مجيري کي پئسا مان ڀري ڏيندس نه. جي حقي ڳالهه پڇين نه ته بابا تو ڄاڻي واڻي مون کي کٽرايو آ، نه ته منهنجي گاڏيء ۾ ايترو دم ئي ڪونه هو جو تنهنجي گاڏي کان کٽي. ان جو مقصد ته توهان پئسا نه وٺندو ها نه مجيري؟ وٺندس بابا ڇو نه وٺندس. جيڪڏهن مون کي ضرورت پئجي وئي ته توهان ڀائرن کان مدد وٺندس ٻيو ڪنهن کان وٺندس. باقي ڳالهه ٻڌائين سائين سڌي. هن مهل مان توکان هڪ ٽڪو به ڪونه وٺندس. ها. اها سراسر ناانصافي چئبي. مان ڇا ٿو ڪري سگهان؟ آفيسر، توهان ڏنا يا مجري ڏنا، ڳالهه ته ساڳي آ. ها جانو، تو حق جي ڳالهه ڪئي آ. ڇڏ مجيري، جانو تنهنجو پاسو ورتو آ، هن حق جي ڳالهه ڪٿي ڪئي آ. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽيء ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.